دوستو سڄي سنڌ مان الاهي سارن دوستن سوال پڇيا هئا ٻه ٽي هفتا اڳ ۾، وري اڄ ٻه دوست آيا نوجوان ملڻ زي جيس جي آفيس ۾، وري سوال ٿيو ته توهان وضاحت ڇو نٿا ڪيو؟ پوء يڪي وضاحت ڪري ٿا ڇڏيون. آئون شين جي وضاحت ڪرڻ ۾ يقين ڪونه رکندو آهيان. آئون سمجهندو آهيان ته شيون هلڻ ڏجن، نارمل ڪورس ۾ پاڻهي ماڻهو ڳالهه سمجهي ويندا. وضاحت ڪرڻ بار بار، پر ٺيڪ آهي ڪڏهن ڪڏهن ڪرڻي ٿي پئي. ته سڄي سنڌ مان دوستن ٻه ٽي هفتا اڳ ۾ سوال پڇيو ته اسان جي قائد، اسان جي استاد، سنڌ ۽ پاڪستان ۽ سڄي برصغير جي عظيم هيرو محترم رسول بخش پليجو صاحب جي سالگرهه ڪڏهن هئي؟ ٻڌايومان ته 21 فيبروري آهي، پر چئون ته ڪن دوستن ڪنفيوژن پيدا ڪرڻ جي ڪوشش ڪئي آهي، ان جي توهان وضاحت ڪيو. وري اڄ ٻه اسٽوڊنٽ آيا، سائين ٿورو اسان کي ٻڌايو، هيڏو وڏو ماڻهو پليجو صاحب جائنٽ آهي، ليجنڊ آهي، ان جي وضاحت ٿئي. پهرين ڳالهه سمجهڻ کپي ته محترم رسول بخش پليجي صاحب جهڙن ماڻهن کي، وڏن ماڻهن کي پنهنجي سالگراهن ۽ پنهنجن ذاتي اينيورسريز سان، ذاتي پروگرام سان ڪا دلچسپي نه هوندي هئي. پليجو صاحب اهو ماڻهو هو، منهنجو والد، اسان جو استاد، جنهن کي ڪڏهن اها دلچسپي نه هئي ته آئون ڪپڙا ڪهڙا وٺان، گاڏي مون وٽ ڪهڙي هجي، هنڌ ڪهڙو هجي ۽ منهنجي کيسن ۾ واليٽ ۾ پئسا ڪيترا هجن. Least concern. پر هاڻي ماڻهو جڏهن هليا ٿا وڃن ته پوء انهن تي قبضا ٿا ٿين. ٽن سنڌ جي مزارن تي ته قبضا ٿي ويا آهن، لاڙڪاڻي تي، بدين تي، ٺٽي تي. سنڌ جي اهل اقتدار ٽنهي مزارن تي قبضا ڪري ورتا. چوٿين مزار ڄامشوري ضلعي ۾ آهي سن ۾، ان تي به قبضي ڪرڻ جي ڪوششن ۾ آهن پر اڃا ڦٻيا ڪونهن. حيدر بخش جتوئي صاحب جي مزار سورهيه بادشاهه سائين جي مزار جي هجي ها ته ان تي قبضو جي ڪوشش. ته سنڌ ۾ اهو ٽرينڊ آهي ته ماڻهن جي آدرشن، مقصدن جي بجاء آخر ۾ ان جي مزار تي، ان جي تاريخن تي، انهن جي هنڌن تي قبضو ڪري وٺجي. منهنجو برادر آهي، وڏو سينئر اسان جو اڳواڻ آهي، تمام ڪميٽيڊ ماڻهو. ان هڪڙي پارٽي ۾ ڪم ڪرڻ جي ڪوشش ڪئي. سندس گهر جي وڏي جي وفات کان پوء ته ان کي چيائون ته پليجو صاحب پنهنجي جيئري وصيت ڪري ويو هو ته هن کي ڪم ڪرڻ نه ڏجو. هاڻي هو ڪنهن ٻي پارٽي ۾ شامل ٿيو آهي. اسان جو وڏو ڀاء ڊاڪٽر صاحب. هن سنجيدگي سان ڪم ڪرڻ چاهيو ٿي، چيائون وصيت هڪڙي ڪوڙي ڳالهه ٺاهي. اها وصيت آهي ته هن جاء تي رکجو. پوء ڪنهن وڏي ماڻهو کي وڃي اوطاق جي دروازن ۾ بند ڪري ڇڏجي. اوطاق جو تالو آهي، ماڻهو اچي ٺڪ ٺڪ ڪري، پوء اوطاق جو ماڻهو نڪري ۽ پليجو صاحب ته توهان کي خبر آهي هن راء جو هو ته هر ايونٽ کي، هر ايڪٽيوٽي کي پرو پيپل بنائجي، ماڻهن جي مفادن لاء. پر اهڙي جاء تي جتي هجوم گڏ ٿين، پر ڪنهن ماڻهو کي رستي کان، مين روڊ کان، هاء وي کان، شاهراهه کان، ضلعي هيڊ ڪوارٽر کان پري وٺي وري ان ننڍڙي ڳوٺ جي به وري بازار ۽ ريلوي اسٽيشن کان پري وٺي ڪنهن ڳوٺ ۾ ان ڳوٺ ۾ به وري هڪڙي اوطاق جي تالي ۾ بند ڪري ڇڏجي ته پوء جيڪو تالي جي چاٻي وٺي سگهي يا عيد برات تي اچي جنهن ڏينهن تالو کليل هجي ته اچي ملي پنهنجي استاد سان نه ته نه ملي ۽ ان ماڻهوء جو اڳيان ليلڙائي ته ادا چاٻي کول ته آئون اچي ملان. تنهن ڪري طريقو آهي، جيئن مون توهان کي ٻڌايو ته ٺٽي، بدين ۽ لاڙڪاڻي جي مزارن تي، عظيم مزارن تي قبضا ٿي ويا آهن، ٻين تي به ڪوشش آهي. ته پليجو صاحب پنهنجي ڪتاب واٽون 20 ٿيون ۾ لکيو هو ته جڏهن ڪنهن شيء تي قبضو ڪبو آهي ته پهرين ان جا نالا تبديل ڪبا آهن، پوء مثال ڏنائين ته پليجي صاحب جي سالگرهه جي ڊيٽ ڪهڙي آهي، ان ۾ ماڻهن کي منجهايو ويو. اهو هينئر ٿيو آهي. 2018 کان پوء اوچتو، پليجي صاحب جي وفات کان پوء. اڳي اهو يوناني مس تاريخ هئي. پليجو صاحب ننڍي هوندي ٻڌائيندو هو اسان کي. پليجي صاحب سان زندگي ۾ وقت سڀ کان وڌيڪ منهنجو گذريو آهي. بابا جڏهن ميو هاسپيٽل لاهور ۾ داخل هو تڏهن بابا جو اٽينڊنٽ آئون هوس. پوء پروفيسر عزيز صاحب جو گهر هوندو هو گوال منڊي ۾ چوڪ برف خانه وٽ. اتي پروفيسر عزيز صاحب جي امڙ ٻوڙ ۽ مانيون ٺاهي ڏيندي هئي. اها کڻي آئون ۽ امان بابا وٽ ميو هاسپيٽل ۾ بابا داخل هو اتي ايندا هئاسين. هڪڙو سنڌ مان ڊاڪٽر به ملڻ آيو هو معروف ابڙو نالي. اهو به اتي چڪر لڳائيندو هو، اتي پڙهيو پئي شايد لاهور ۾، ٻين کي ملاقات جي اجازت ڪانه هئي. پوء اتي اچي ڪچهري ڪندا هئاسين، بابا لاء ماني کڻي آئون ٽي ٽائيم ايندو هوس، اتي ڪرڪيٽ ويٺو ڏسندو هوس، بابا روڪيندو هو ڪرڪيٽ فضول آهي وغيره ڪچهري ٿيندي. پوء بابا جڏهن سروسز هاسپيٽل ڪراچي ۾ داخل هو، تڏهن بابا جي ڀر واري روم ۾ ممتاز علي ڀٽو صاحب داخل هو. اتي به آئون هوندو هوس، پي سي ايڇ سوسائٽي جي گهر مان ٻوڙ رڌي مانيون ٺاهرائي بابا پوء وري بابا کي فلمن جو شوق ٿيو، ڪڏهن ڪڏهن وي سي آر هوندي هئي، پوء ڪڏهن ڪڏهن لڪائي وي سي آر کڻي ايندا هئاسين، بابا قيدي هو، سروس هاسپيٽل ۾ لڪائي قيد نرسن کان ڊاڪٽرن کان پوء وي سي آر اچي ڪمرو ٽي وي چورائي رات جو بابا کي هڪڙي فلم ڏيکاري هيم اچي انگور، سنجيو ڪمار ڏاڍو وڻندو هو بابا کي ۽ هيما مالني وڻندي هيس ڏاڍي. نصير الدين شاهه نئون نئون آيو هو، تنهن جون فلمون ڏسڻ پسند پئي ڪيائين. ارٿ، بازار ۽ اسپرش ان قسم جون فلمون ڏاڍيون سٺيون ڏسندو هو بابا ڪڏهن ڪڏهن لڪي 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 ڏيکاريندو هئس. پابندي هوندي قيدي هو. پوء بابا جڏهن جناح هاسپيٽل ۾ آيو تڏهن به آئون بابا وٽ اٽينڊنٽ هئس. ڪير ڪونه هو صرف آئون هئس. ۽ اتي بابا سان گڏ ٻئي روم ۾ سائين جي ايم سيد صاحب هو، ٻئي ۾ سائين ڄام ساقي صاحب هو، بينظير صاحبه به ڪجهه ڏينهن لاء آئي اتي. ته مزو لڳو پيو هوندو هو. جناح هاسپيٽل جي ان پويان اسپيشل وارڊ ۾ سڀ قيدي، هاء پروفائيل قيدي، اتي به بابا سان گڏ آئون هوندو هوس، ٻيا دوست ايندا ملاقات ڪرڻ، ڪراچي جا دوست الائي ايندا، doctor Bakht Jamal, doctor Nazir Shaikh, doctor Ali Gul ۽ اهي ڇاڪاڻ ڪراچي ۾ ايس ايم سي ۾ پڙهندڙ دوست هئا، اهي اتي ايندا هئا، جاويد سومرو ٻيا اهي سڀ اتي ايندا پيا چڪر لڳندا، ڪچهري ٿينديون، سعيد ميمڻ. ته اتي به بابا سان گڏ وقت گذرندو هو. انهن دوستن سڀني کي ياد آهي ته بابا کي ڪڏهن به پنهنجي برٿ ڊي سيليبريٽ ڪرڻ جو شوق نه رهيو. بابا ننڍي هوندي اسان کي ٻڌائيندو هو ته آئون سياري ۾ ڄائو آهيان ۽ مون کي ڪا خبر ڪانهي ته اهو مهينو ڪهڙو هو. بابا جو چوڻ هو. چوندو هو الائي ويهين الائي ايڪيهين الائي ٻاويهين هئي سا به چوندو هو ته مون کي خبر ڪانهي. منهنجو ڏاڏو منگر ۽ بابا علي محمد چوندا هئا ته ويهين ايڪيهين ٻاويهين تاريخ هئي سياري جي مند هئي. ۽ پوء 1928 هو الائي 29 هو الائي 30 هو. توهان کي خبر آهي 1928 29 30 ۾ ڪهڙو رڪارڊ هوندو هو. هينئر ئي 70 ۾ 60 ۾ جيڪي ٻار ڄاوا آهن اهي خبر ڪانهي ته ڪڏهن ڄاوا آهيون. سو 1988 30 معنيٰ پاڪستان جي ٺهڻ کان 17 18 سال اڳ ۾. پوء چوندو سيارو هو. پوء مهينو ڪهڙو بابا؟ ۽ اها 28 29 30 تاريخ يا اهو سال يا اها ويهين ايڪيهين ٻاويهين تاريخ مهينو ڪهڙو؟ بابا چوندو الائي اسلامي مهينو هو الائي انگريزي مهينو هو. جيڪڏهن اسلامي مهينا سيارن ۾ تبديل ٿيندا پيا آهن ڪڏهن ڪڏهن ته هاڻي الائي ڪهڙو پوء سالگرهه بابا سالگرهه ملهايون پوء بابا چوندو سالگرهه ملهائي ڇا ڪنداسين ڪجهه ڪونهي سال هڪڙو ٻيو گذري ويو پاڻ کي وڏا ڪم ڪرڻا آهن ۽ پنهنجو هڪڙو ٻيو سال هميشه سالگرهه کي بابا ائين پيش ڪندو اڄڪلهه سنڌ ۾ هر ٻيو ماڻهو سالگرهه وٺ وٺا وري مبارڪ نه ڏيو ته ويار ڏبي مون کي سائين فلاڻي برٿ ڊي ڪون ڪو ايس ايم ايس ڪري ڏيندا سائين منهنجي پيج تي وال تي ٻه لفظ لکو منهنجي اڄ سالگرهه آهي. ڪن کي سالگرهه زوري وٺڻي هوندي آهي پوء وري چوندا آهن اڄ منهنجي سالگرهه هئي پر دوست تڪليف نه ڪن معنيٰ ياد ڏيارجي ته منهنجي سالگرهه هئي. مزو لڳو پيو آهي. سو ان ۾ پليجي صاحب کي چونداسين سالگرهه ڪيون بابا يا امان کي ته بابا چوندو هو ته امان به چوندي ساڳي ڳالهه. بابا چوندو هو ته بابا سالگرهه آهي سال هڪڙو ٻيو ضايع ٿي ويو پاڻ کي وڏا ڪم ڪرڻا هئا الائي ڪم رهجي ويا. فلاڻو لکڻو آ، شاهه لطيف تي ڪتاب لکڻو آ، لينن جي بايوگرافي لکڻي آ، فلاڻو لکڻو آ، هي ڪم ڪرڻو آ، سنڌ ۾ ليڪچر ڏيڻا آهن، ڳوٺن ۾ وڃڻو آ، هي ڪرڻو آ، هو ڪرڻو آ. اهو پنهنجو رهجي ويو، سال ويو هليو. هاڻي سال ويو هليو، پاڻ ان کي سيليبريٽ ڪيون. 1974 ۾ بابا جو شناختي ڪارڊ ٺهيو. اهو بابا پاڻ ٺهرايو. پليجي صاحب کي ماڻهو ائين ٿا پيش ڪن ته جيتوڻيڪ پليجي صاحب جي ڪا ياداشت ڪمزور هئي، بابا جيڪو پاڪستان جو بهترين ڪرمنل سائيڊ جو وڪيل، جيڪو بهترين ڪلاس ڪراس ايگزيمينيشن ۾ آئون نٿو سمجهان ته پاڪستان ۾ ان ليول جو ماڻهو هوندو، هاڻي متان اچن پوء اڳتي هلي يا اڳ ۾ هجن، هوڏا آهن، ڪجهه پاڙيسري ملڪ ۾ هوندا، ڪجهه هتي هوندا. ڪراس ايگزيمينيشن، ڪراس ايگزيمينيشن هوندي سڄي يادگيري تي آهي. آڏي پڇا. اهو درويش خدا جو بابا کي ڪري پيش ٿا ڪن، ان کي تاريخ وسري وئي هلي ويچاري کي، پوء ائين ٿي ويو. تنهن جي ڪري بابا پاڻ پنهنجو شناختي ڪارڊ پاڻ ٺارايو. 1973 ۾ ذوالفقار علي ڀٽي صاحب بل آندو پاڪستان ۾ ڇاڪاڻ بنگلاديش الڳ ٿي ويو، نئين ڊيٽا بيس ٺاهڻي هئي. ان ۾ محترم رسول بخش پليجي صاحب پنهنجو پاڻ شناختي ڪارڊ ٺارايو 1974 ۾، ان ۾ ڊيٽ آف برٿ 21 فيبروري 1930 لکرائي. ڪو ٻيو ڪين ڪونه ٺارايو بابا جو. ۽ بابا اهڙو ماڻهو ڪونهي جنهن جو شناختي ڪارڊ ڪو ٻيو جهلي ٻانهن کان بابا کي منٿ ڪري وڃي ٻي غلط ڊيٽ لکرائي. بابا ڪو درويش خدا جو اهڙو ڪونه هو. هڪڙو پنهنجي وقت جو عظيم ترين محقق، دانشور، قلمڪار، اديب، شاعر، اسڪالر، سائنٽسٽ هو. نظريه دان هو، انقلابي هو. جنهن جي هڪڙي هڪڙي تاريخ اها پڇا ڪندو هو ته گاڏي ڪيڏانهن کڻي ويو وچ ۾ آئون جڏهن وچ ۾ ڪٿان گهتڻي وڃان سروسز هاسپيٽل ايندي ته بابا پڇندو هو بابا هيڏا دير ڪئي مون گهر فون ڪيو اتان ته تون نڪتو آهين چئين بجي هتي به تون پوڻي پنجين پهتو آهين منو ڪلاڪ ڪيڏانهن هليو وئين. آئون تڏهن پڙهندو هوس مهراڻ يونيورسٽي جي شايد ٿرڊ ييئر ۾ يا سيڪنڊ ييئر ۾ هوس ته بابا ان قسم جي ڪيلڪوليشن ڪندڙ ماڻهو تنهن پنهنجو شناختي ڪارڊ پاڻ ٺارايو 1974 ۾ ۽ ان ۾ پنهنجي ڊيٽ آف برٿ 21 فيبروري 1930 لکرائي. حالانڪه ڪن جاين تي بابا کي وري ڳالهه وسري ويندي، ڪڏهن 28 چوندو هو، ڪڏهن 29 چوندو، حال ڪيئن وسري وينديس، جيئن مون کي ان جو مقصد اهو ڪونهي ته مون کي اهو ياد نه رهي ته آئون پرنسٽائون ۾ رهان ٿو، پر مون کي ائين وسري وڃي جو مون کي پڇن ته فلاڻو ماڻهو گهر آهي ته آئون چوان آهي يا ڪونهي، يا مون کان اوچتو پڇن ته آئون تون ڪهڙي سن ۾ هتي نسيم ڊيلڪس مان شفٽ ٿئين ته آئون ڪيڏي مهل 1988 بجاء 1989 چئي ڇڏيان، اهو ان کي چئبو آهي سلپ آف ٽنگ ٿي ويندي آهي. ته ڪڏهن بابا 1928 به ٻڌائي ڇڏيندو هو. پر 1930. 30، 21 فيبروري پاڻ لکرائين. پوء بابا کي جڏهن ضياء الحق صاحب جي دور ۾ گرفتار ڪيو ويو، تڏهن ان کي ضياء سازش ڪري ان جي سڄي ٽيم بابا کي ڪوڙا هڻڻ جو پروگرام ٺاهيو ته رسول بخش پليجي کي ڦٽڪا هڻ. مزاحمتي تحريڪ جو سڀ کان نرالو ۽ سڀ کان عظيم ڪردار آهي سنڌ جو ۽ برصغير جو ۽ هيڏو وڏو جلسو ڪيو اٿن، هاري ڪانفرنس ڪئي اٿن، چئلينج پيا ڪن، گارجن پئي لکي، ان کي ڪوڙا هڻائين. پوء پليجي صاحب کي بدين جي عدالت ۾ پيش ڪري ڪوڙا هڻڻ جو پلان ٺهيو. اوڏي مهل مون کي حڪم ٿيو، آئون ننڍڙو هئس ۽ آئون 13 14 سال جو هئس، آئون اهو شناختي ڪارڊ کڻي بسن ۾ ڌڪا کائيندو، لٺ ڪندو صبح جو سويل وڃي بدين پهتس، اتي پيش ڪيوسين، ان موجب بابا جي ايج ان وقت جيڏي مهل هنن پلان پئي ڪيو ته اسين رسول بخش پليجي صاحب کي ڪوڙا هڻون، ان وقت ايج جيڪا بابا جي آهي سا 50 کان مٿي هئي. معنيٰ شناختي ڪارڊ موجب 30 ڏيکاريل هو ته اهو 80 ۾ بابا ٿيو ٿئي وڃي 50 سالن جو ته هي 80 81 هو ته 50 سالن کان ٻه ٽي مهينا کي مٿي گذريا، تنهن ڪري ڪوڙا هڻڻ جي سزا ڪونه ڏئي سگهيا. پوء بابا جي جيل ۾ به سالگرهه ڪڏهن ميو هاسپيٽل ۾ يا ڪراچي ۾ ڪندا هئاسين 21 فيبروري تي ته بابا ڪيڪ ڪٽڻ هڪڙو مونکي ياد آهي هڪڙو دفعو نان خطائي کي بابا هڪ ڪٽ ڏئي چي ان سان مون چيو بابا سالگرهه جو ڪيڪ وٺي اچون چي بابا پاڻ غريب ماڻهو پاڻ ڪٿان افورڊ ڪنداسين ڪيڪ گهرايون نان خطائي کي ٿا ڪٽيون نان خطائي کي ڪڍي 21 فيبروري تي ميو هاسپيٽل لاهور ۾ يا شايد سروسز هاسپيٽل ۾ اها بابا پنهنجي سالگرهه ڪئي سو بيزار هو سالگرهه ڪرڻ کان بيزار هو. پوء بابا 86 ۾ آزاد ٿيو. آئون توهان کي سڄي ٻڌايان ٿو ڊيٽا بيس سڄي ڪرانالاجي ڇا چيو آهي ڪرانالاجي سو ڪرانالاجيڪل آرڊر ۾ ترتيب وار 86 ۾ بابا آزاد ٿيو. کيس ايمنسٽي انٽرنيشنل انگلينڊ علاج لاء گهرائڻ جي آڇ ڪئي. ڇاڪاڻ ضمير جو قيدي هو. آئون چوان ٿو نه هن قسم جو ماڻهو پليجي صاحب جهڙو ماڻهو هو ئي ڪونه روء زمين. آخري ڇهه ست مهينا اچي بابا جي ڳالهه پنهنجي ياداشت وسرڻ شروع ٿي. 2018 ۾ 17 ۾ 16 کان ڪجهه ڪجهه پوء ان کي توهان کي خبر آهي ته ڇا ٿيو ته اهي ڳالهيون وسرڻ شروع ٿيون ان کي پوء جيئن اچي صبح شام جيئن ٻڌائجي جيئن امان کي به آخر ۾ يادگيري منهنجي ناني کي ڏاڏي کي اهو ٿيندو آهي مون سان به ائين ٿيندو جڏهن آئون ٿيندس آئون ته اسان پاڻ ته شايد 60 65 70 ۾ ائين ٿي وينداسين پليو صاحب وري به اهي دور نه ابراهيم جويو صاحب پليو صاحب انهن وري سر جي ايم سيد صاحب انهن وري 80 85 90 تائين پاڻ کي سسٽين ڪيو پاڻ ينگ جنريشن جيڪا هن دور کان پوء جي آهي اها ته جلدي هلي ويندي ڇاڪاڻ ان جون کاڌا ۽ ورزشون ۽ ايڪسرسائيز ۽ پنڌ اهي ڪونه ٿيل آهن ته 86 ۾ بابا جڏهن پنهنجو پاسپورٽ ٺارايو ته وري بابا کي وڃڻو پيو پاسپورٽ آفيس اتي پاسپورٽ ۾ وري پنهنجي ڊيٽ آف برٿ 21 فيبروري 1930 لکرائي. ڪنهن لکرائي؟ رسول بخش پليجو جيڪو تمام وڏو اسڪالر، عالم، اديب، جنهن جي ڪمال جي يادگيري، جنهن جو ڪمال جي شاعري، جيڪي پرشن شاعري ياد هئي، جيڪي شيخ اياز ۽ شاهه لطيف ياد هئا، جيڪي عربي شاعري ۽ پشتو ٽپا ياد هئا، ان رسول بخش پليجي پنهنجي ڊيٽ آف برٿ وري پاسپورٽ ۾. ادا ڀل ٿي وئي، ڀل ٿي وئي، پليجي صاحب کان 1974 ۾ به شناختي ڪارڊ غلط ٺاهرائي ڇڏيائين، 81 ۾ 86 ۾ به غلط ٺاهرائي ڇڏيائين، پنجن سالن کان پوء ختم ٿيو، 91 ۾ به غلط ٺاهرائي ڇڏيائين، پنجن سالن کان پوء پاسپورٽ ختم ٿيو، 96 ۾ به غلط ٺاهرائي ڇڏيائين، 2001 ۾ به غلط ٺاهرائي ڇڏيائين، 2006 ۾، پليجي صاحب جي ڳالهه وسرندي وئي. تنهن جي ڪري ڪيڏو دلچسپ ڳالهه ٿا پيش ڪن ڪي پيارا مزارون قبضي ۾ ڪرڻ لاء، ماڻهو قبضو ۾ ڪرڻ لاء، تاريخون قبضي ۾ ڪرڻ لاء. پوء پليجي صاحب پنهنجي پاسپورٽ جي ڊيٽ وري 21 فيبروري 1930 لکرائي ۽ ان کان پوء رينيو انهي ڊيٽ تي ٿيندا رهيا نوان پاسپورٽس جيڪي ويزا ورتائين آمريڪن ويزا ورتائين ٻاهر ويو انهي وقت 86 ۾ پليجي صاحب ۽ يو ڪي ويو انهن ۾ ويزا فارم ۾ 21 فيب سندس هٿ ۾ کڻن سر ڪي وري به جيڪر ڪيڏي مهل اوچتو ڳالهين ۾ پڇبو هو ته پليجي صاحب چوندو هو الائي ويهين آهي الائي ايڪيهين آهي الائي اوڻيهين آهي مون کي خبر ڪانهي تڏهن حساب ڪتاب ڪونه هئا پر هاڻي اسين سيليبريٽ 21 فيبروري ڪيون ٿا ۽ باقي الائي آئون هڪڙو دفعو چيائين ته بابا ويهين منهنجي نه لکجو ڪڏهن ڀلجي مون چيو ڇو چي ويهين تي لينن ڄائو هو جنوري الائي فيبروري ۾ مون چيو بابا جنوري ۾ ڄائو چي اڇا هڪڙو دفعو وري دوست تجويز کڻي آيا ته پارٽي ۾ ٽوڙ ڦوڙ ٿي 1990 ۾ پوء دوست هوندا آهن هر پارٽي ۾ هڪڙا ماڻهو هوندا آهن جيڪي ٽڪراء چاهيندا آهن انهن پليجي صاحب کي چيو ته توهان جي سالگرهه ملهايون ٿا ۽ اها سالگرهه ملهايون جي ايم سيد صاحب جي سالگرهه جي ٻئي ڏينهن 17 جنوري آهي پنهنجي ڊيٽ آف برٿ پاڻ 18 جنوري ڪري ڇڏيون ته جيئن هنن جو جلسو ٿئي وري پنهنجو به جلسو ٿئي، ڀٽي صاحب جو به جنوري ۾ ٿيندو آهي. پليجي صاحب سختي سان چيو ته پاڻ کي ڪنهن ڊوڙ ۽ ريس ۽ مقابلي ۾ ناهي پوڻو. ڊيٽ آف برٿ جي فلاڻي جي مٿان فورن اسين ڪري وٺون، نه. پليجي صاحب جو مزاج ڪونه هو نه، هن جو مزاج هو جينيوئن ڪم ڪرڻ. اٽڪلون ڪرڻ نه، اٽڪل اسان جي ڳوٺ ۾ هوندا کير ٻڌي ڏبي آهي، فلاڻو ڊوڙي ڊوڙي اڃا گهر وارا ڳالهه ڪونه ڪندا آهن، پاڙي وارو ماڻهو ڊوڙي اچي ٻڌائيندو آهي، مبارڪ هجنئي، مبارڪ هجنئي، فلاڻي کي پٽ ڄائو آهي. ته جيئن ان کي خرچي برچي ملي. ان جيڪو ڌڻي اڃا نڪرندو ئي ڪونهي گهر مان، جنهن کي پٽ ڄائو هوندو آهي. ٻيو اچي پاڙي جو ڀائٽيو وڃي، او مبارڪ مبارڪ فلاڻي چاچي موسي جو پٽ ڄائو آهي. ته ڪي ماڻهو هوندا آهن ائين پاليٽڪس به ان کان پڄندي ڪانهي پوء ڊوڙي فلاڻي فلاڻي ڊيٽ آف برٿ اڳ ۾ ٽپي وڃجي فلاڻو فلاڻي تاريخ ڪندو ان کان 15 ڏينهن اڳ ۾ اسين ڪري وڃون ته مبارڪون اڄڪلهه سوشل ميڊيا آهي نه مبارڪون مبارڪون پوسٽون ڪري وڃون اٽڪل سٽڪل مڙئي جگاڙ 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 ڏسو ٿا نه هڪڙو مجسمو ٺاهيو اٿن شاعر جو لاهور ۾ جگاڙ سو جگاڙ آهي هڪڙو اڄڪلهه جگاڙ آهي. تنهن جي ڪري پليجي صاحب جي جڏهن ڊيٽ آف برٿ ملهائڻ جي باري ۾ تجويز ڏنو پليجي صاحب رد ڪئي. پوء جڏهن پارٽي ۾ ٽوڙ ڦوڙ ٿي ته ان کان پوء پليجي صاحب جي چيون ته هاڻي جنوري فيبروري ۾ سي هوندو توهين نڪرندو ڪونه هاڻي آڪٽوبر ۾ ٿا ملهايون. پليجي صاحب ويچارو جيئن آپريشن ڪري تجربا ڪندا آهن نه مريضن تي ائين دوست تجربا ڪندا هئا. سائين جنوري فيبروري ۾ سي هوندو توهان جي ڪيون ٿا آڪٽوبر ۾. پوء 90 91 ۾ پليجي صاحب جي 20 آڪٽوبر تي سالگرهه ملهائي وئي. ۽ پوء قاسم آباد ۾ عباس ڦهي پارڪ ۾ 1995 ۾ 20 آڪٽوبر تي ملهائي وئي، جنهن ۾ ادي عابده پروين صاحبه، مصطفيٰ قريشي صاحب، جي ڊي زرينا بلوچ صاحبه ۽ ٻيا سڀ ماڻهو اهي گڏ ٿيا، نذير لغاري صاحب، اهي سڀ صحافي، اديب، وڏي حسين شاهه بخاري صاحب، پليجي صاحب جي 20 آڪٽوبر 1995 تي قاسم آباد ۾ عباس ڦهي پارڪ ۾ سالگرهه ٿي. پليجي صاحب جو ڪوٽ لکپت جو قيدي جيڪو ڇپيو آهي ان جيڪو پهريون جيڪو واليوم آهي جنهن ۾ بليڪ اينڊ وائيٽ فوٽو آهي پليجي صاحب جو ٽائيٽل تي ان جي بيڪ ٽائيٽل تي ڏسندؤ اتي پليجي صاحب جي ڊيٽ آف برٿ 20 آڪٽوبر لکيل آهي 20 آڪٽوبر 1928 30 جي بدران چاهي پليجي صاحب پاڻ چوندو هو 28 29 30 19 20 21 ۽ چوندو هو ته الائي اسلامي مهينا هئا الائي انگريزي مهينا هئا پر پاڻ هميشه 21 فيبروري تي ملهائي ان کان پوء پليجي صاحب جي ڊيٽ آف برٿ آڪٽوبر ۾ ملهائيندا پيا هئاسين. ڇاڪاڻ هاڻي چئي جو چڪاسين عباس ڀائي پارڪ ۾ 20 آڪٽوبر 2005 ۾ اسان جي گهر جي هڪڙي آهي بابا جي ويجهي مائٽياڻي عزيزه صاحبه خاتون ان 20 آڪٽوبر جي رات 19 آڪٽوبر تي پليجي صاحب کي چيو 2005 ۾ ته ادا رسول بخش تنهنجي سالگرهه ملهايون ڪراچي واري منهنجي جاء تي. مون کي ياد آهي، پليجي صاحب چيوس، زرينا پئي آهي زندگي ۽ موت جي ڪشمڪش ۾، آئون ويهي سالگرهه ملهايان. ڇاڪاڻ امان ان وقت لياقت نيشنل هاسپيٽل ۾ برين ٽيومر ۾ داخل هئي. هن چيو، گهڻو ئي چيو، ادا اچ تنهنجي سالگرهه ملهايون، مڙئي سادگي سان ملهايون ٿا 20 آڪٽوبر. بابا چيو، زرينا پئي آهي اسپتال ۾، منهنجي وائيف اسپتال ۾ آهي، آئون سالگرهه ملهايان. سو بابا انڪار ڪري ڇڏيو. 25 آڪٽوبر تي امان گذاري وئي 2005 ۾. پوء بابا وري آڪٽوبر جو نالو ئي ڪونه ورتو. چي بابا اهو هونئن ڪوڙي تاريخ هئي، پاڻ اها جيڪا 21 فيبروري ملهائيندا هئاسين، ميو هاسپيٽل ۽ ڪوٽ لکپت کان رائو رشيد ۽ مختيار اعواڻ سان گڏ بابا پهريون دفعو جيل ۾ اندر سالگرهه ملهائي. رائو رشيد، ملڪ حاڪمين ۽ مختيار اعواڻ 21 فيبروري تي، شايد 1984 هو يا 85 هو. چيائين اها ئي پاڻ 21 فيبروري ملهائينداسين. وري دوستن تجويز ڏني 2000 شايد 7 يا 8 ۾ يا 9 ۾ ته فاضل صاحب جي ورسي ٿئي ٿي اتي ماڻهو ماڻهو گڏ ٿين ٿا تڏهن الڳ ٿي ويا اسماعيل راهو صاحب وارا ۽ جي ايم سيد صاحب جي به سالگرهه آهي 17 جنوري پاڻ 18 يا 19 تي ڪيون ته 17 جنوري تي هو ٿي وڃي فاضل صاحب جي ۽ جي ايم سيد صاحب جي ورسي ۽ سالگرهه 18 تي پاڻ وڏو جلسو ڪيون پلي صاحب جو نو نيور، ڪڏهن به نه. پاڻ مقابلي ۾ ڪونه پوندا. چئو ڀلا ارڙهين، اوڻيهين، ويهين ۽ ايڪيهين ڪا ملهايون؟ نو، پاڻ کي مقابلو ڪونه ڪرڻو آهي. پنهنجو ڪم آهي، پاڻ ڪم ڪيون. سالگرهن جي مقابلي، آئون سالگرهه کان بيزار آهيان. ٻيو وري آئون وري هنن جي مقابلي جي لاء 21 فيبروري تبديل ڪري وري وڃي ٻي ڊيٽ ڪيان. پوء اهي ٻه ٽي ماڻهو جيڪي هئا، جن اهو ٽڪراء پيدا ڪرڻ تي چاهيو، انهن کي پليجي صاحب سختي سان منع ڪري ڇڏي. پوء ڪونه ڪرڻ ڏني. پوء 21 فيبروري ٿيندي. هاڻي جيڪي دوست اوچتو 2018 ۾ پليجي صاحب جي وفات کان پوء نئين ڊيٽ کڻي ظاهر ٿيا آهن. چون ٿا پليجي صاحب چيو فلاڻي چيو بابا پليجي صاحب اسين آئون ئي ڪڏهن ڪڏهن چئي ويندو آهيان ته آئون بابا ڪٿان پيو اچان وات مان نڪري ويندو آهي ڪورٽ مان پيو اچان ايندو پيو آهيان آئون باء پاس تان زي جي ايس فائونڊيشن جي آفيس مان پر پليجي صاحب پنهنجي شناختي ڪارڊ پاسپورٽ هلو شناختي ڪارڊ ۽ پاسپورٽ کي ڇڏيو پليجي صاحب 2011 کان 10 کان 11 کان پنهنجي باقاعدي برٿ ڊي وري پارٽي جي چوڻ تي سيليبريٽ ڪرڻ شروع ڪئي بلڪه 2008 کان ۽ اها 21 فيبروري تي ٿيڻ شروع ٿي. هاڻي کي ڪيئن چيڪ ڪجي؟ توهان سڀني دوستن کي دعوت ٿو ڏيان ته فيس بڪ کوليو، فيس بڪ تي سرچ ۾ لکو رسول بخش پليجو، RASOOL Rasool BUX Bakhsh Palijo PALIJO. Spell ان ڪري پيو ٻڌايان جو مٿان وري ٻي ڪا چينج لکو ۽ پوء لکو برٿ ڊي پوء ڪيو سرچ پوء سرچ ۾ اچي کاٻي پاسي ايندؤ پوسٽس پوء پوسٽ ڪلڪ ڪيو پوء پوسٽون کلنديون پوء انهن پوسٽن ۾ وري اچي لکو ڊيٽ ايئر يا ڊيٽ آف پوسٽ۔ ان ۾ لکو 2010 ڪلڪ ڪندؤ ڪجهه ڪونه کلندو. فيس بڪ به نئون آيو ۽ وڏي پيماني تي ڪونه پئي ٿي. 2011 ڪلڪ ڪندؤ ڪجهه ڪونه کلندو. 12 کان پليء صاحب جي 21 فيبروري جو برٿ ڊي شروع ٿي وينديون ٻارهين تيرهين کان. 2012 ۾ قاسم آباد ۾ وڏو جلسو ٿيو. محترم رسول بخش پليجي پنهنجي سالگرهه جو ڪيڪ پاڻ لنڊن ٽائون جي سامهون گرائونڊ تي ڪٽيو. هيڏا سڄي دنيا، اديب، شاعر، حاصل بزنجا، اسماعيل راهو، پروفيسر عزيز جوبا، تحسين، سرور باري، سڄي دنيا پليو صاحب پاڻ سالگرهه ڪٽي پيو ڪيڪ ۽ ڊيٽ ڪهڙي آهي 21 فيبروري 2012 ۽ محترم رسول بخش پليجي صاحب جي سالگرهه آهي، هزارين لکين ماڻهن جو اجتماع آهي. ۽ رسول بخش پليجو صاحب پاڻ پٽڪو ٻڌي پليجي صاحب کي خوبصورت پٽڪو ٻڌرايوسين بوسڪي جو ۽ اسان سڀني گڏجي بابا سان سالگرهه ڪٽي آهي ڪيڪ ڪٽيو آهي ان کان پوء ڪنٽينيوس 21 فيبروري ٿي اها پوسٽ ڪلڪ ڪندا اچو جيڪو مون ٻڌايو وري اهي ڪي ماڻهو سازشي ائين نه ڪن جو ڊليٽ ڪرڻ شروع ڪن سندن پوسٽون پر سڀ ته ڪونه ڪري سگهندا اتي پوسٽون الاهي ماڻهن جون آهن اتي پوسٽون رميش ڪمار جون آهن اتي سجاد جتوئي اتي زاهد ٻٻر اتي سرويچ مڱڻهار اتي اسد پليجو اتي رسول بخش جوڻيجو، اتي راڄن جون پوسٽون آهن ۽ انهن سڀني جا پوسٽون آهن، 21 فيبروري ڪو 2013 ڪو 2014 ڪراچي ۾ ٿي آهي، جوهيء ۾ ٿي، 2014 جي 21 فيبروري تي جوهيء ۾ ٿي پلي صاحب جي سالگرهه، وڏو جلسو پلي صاحب جي وري 21 فيبروري تي 2016 ۾ گلشن حديد ۾ ٿي، پلي صاحب سندس سالگرهه جو ڪيڪ سنڌ ميوزم ۾ ڪٽيو، پلي صاحب سندس سالگرهه جو ڪيڪ جنگشاهي ۾ ڪٽيو پاڻ. سندس گهر تي. هاڻي اهو فيس بڪ تي وڃو نه رسول بخش پليجو برٿ ڊي لکي سال نه لکجو رسول بخش پليجو برٿ ڊي لکي هيٺ اچي پوسٽ ڪلڪ ڪري پوسٽ جي هيٺان وري ڪلڪ ۾ ڊيٽ اها ڪلڪ ڪري پهرين ان 2011 وجهو پوء 12 وجهو پوء بار بار چينج ڪندا رهو 2013 وجهو 14 وجهو 15 وجهو پڇاڙي ۾ جڏهن پارٽي ۾ ٽوڙ ڦوڙ ٿي 2016 ۾ هي ته پليجي صاحب جي ڊيٽ آف برٿ چوري 2018 ۾ ڪرڻ جي ڪوشش ڪئي وئي آهي نه. پارٽي ۾ جيڪي اختلاف ٿيا جيڪو پيپلز پارٽي اچي ڪيا اسان جي ڀيڻ جيڪا آهي ايم اين اي صاحبه جنهن وٽ سڄي سنڌ جو اقتدار آهي ان ڀيڻ جي هدايتن تي ۽ اسان جو جيڪو سڀني تي ڀاري آهي امرا ان جي ڪوششن سان جيڪا پارٽي ۾ ٽوڙ ڦوڙ ڪرائي وئي پليجي صاحب جي يادداشت ۽ پليجي صاحب جي طبيعت ۽ ڪمزوري جو فائدو وٺي ان کان پوء به پليجي صاحب جي 2016 ۾ ٽوڙ ڦوڙ آڪٽوبر نومبر ۾ ڪرائي 2017 ۾ جيڪا پليجي صاحب جي سالگرهه ملهائي وئي آهي سا 21 فيبروري تي ملهائي وئي آهي ۽ ان وقت جيڪي دوست اتي ڳوراڻي ڊيم کان مارچ کڻي نڪتا هئا انهن ٽنڊو محمد خان ۾ اچي پليجي صاحب جي سالگرهه جو ڪيڪ ڪٽيو آهي چيڪ ڪري وٺو 2017 جي 21 فيبروري تي ڳوراڻي ڊيم کان مارچ وٺي ڪراچي ويندي ٽنڊي محمد خان وٽ ڪٽيو اٿن تنهن جي ڪري سڄي اٽڪل آهي پر اها اٽڪل به ڪن ٿا ڀلي ڪن دوست. ڇاڪاڻ ته پليجي صاحب جو ڏينهن سڀ ڏينهن پنهنجي پليجي صاحب جا جيئن جشن لطيف پاڻ ڪندا آهيون اهو لطيف سائين جي تاريخ تي ٿوري ڪندا آهيون سڄو سال لطيف سائين جو آهي سڄو سال شيخ اياز جو آهي سڄو سال رسول بخش پليجي جو آهي سڄو سال جي ايم سيد جو آهي سڄو سال ذوالفقار علي ڀٽي جو آهي سڄو سال هينئر عاشق فيبروري جي اچي پئي ورسي سڄو سال عاشق جوڻيجو يا غزاله بتول صديقي جو ۽ نواز ڪنراڻي جو آهي سڄو سال سنڌ جي سمورن شهيدن جا آهن الله بخش سومري کان وٺي پير سورهيه بادشاهه صبغت الله شاهه پاڳاري کان وٺي، ڄام ساقي کان وٺي، جيڪي به پنهنجا ماڻهو آهن، وڏا ماڻهو، حيدر بخش جتوئي کان وٺي، سوڀي گيانچنداڻي کان وٺي، رشيد ڀٽي ۽ تنوير عباسي کان وٺي، استاد بخاري کان وٺي، ابن حيات پنهور کان وٺي، سنڌ جو هر وڏو ماڻهو پنهنجي ڪليڪٽو ميراث آهي، ڪنهن هڪڙي فرد جي ڪونهي، هن سڄي قوم جي آهي، هن جنريشن جي آهي، ايندڙ جنريشنز جي آهي. عبدالواحد آريسر سڀ ماڻهو پنهنجا آهن. بشير قريشي، خالد محمود سومرو، مرتضيٰ ڀٽو، شاهنواز ڀٽو اهي سڀ پنهنجا ڪليڪٽو بينظير ڀٽو صاحبه سڀ پنهنجا ڪليڪٽو اسيٽس آهن. تنهن تي ان تي ڪو منهنجو حق ڪونهي منهنجي ڪا ان تي اونرشپ ڪونهي ته منهنجو آئون جيئن چوان. ڪي دوست پليجي صاحب جي 20 آڪٽوبر تي ملهائڻ چاهين ٿا ڀلي ملهائين، ڪي 25 جنوري تي ڪرڻ چاهين تي اسين 21 فيبروري تي ڪنداسين، ڪي دوست 19 جنوري ڪرڻ چاهين، ڪي 25 جنوري ڪرڻ، ڪي وري ڊسمبر، ورسي ويچارا ان ڪري نٿا ڪري سگهن چئن جي اٽڪل سٽڪل جو ورسي جي ڊيٽ سڄي دنيا ۾ اچي وئي ۽ هنن کي هو ته ڌڪ ڪري اڳيان وٺي ڊوڙ ڊوڙ پائي ڪري وڃون هي 21 فيبروري ڪندا تنهن ڪري اسين اڳ ۾ ڪو اٽڪل سٽ اٽڪلن تي آهن سڄي شيء اٽڪلن تي مزارن تي قبضا اٽڪلن تي جاين تي قبضا اٽڪلن تي هر شيء تي ڪتابن تي فڪر تي پر قبضو ٿوري ٿي سگهندو آهي. شين تي چيو آهي نه شايد آڪاش چيو آهي ته پرواز بنا پر ڪيئن هوند آزاد فضا ڇا ٿيندي آهي سو آزاد فضا ۾ هليا ويندا آهن پروازون ٿي وينديون آهن خيال ۽ موقف ۽ فڪر ۽ ان کي ڪير چوري ڪري سگهندو تنهن جي ڪري ڪجهه ڪونه چوري ٿي سگهندو سڀ دوست اسان جا آهن. جيڪي پليجي صاحب جا فين آهن، اديب، شاعر، دانشور، قلمڪار، انهن جن هينئر سالگرهه ملهائي آهي، انهن به صحيح ڪيو، جيڪي آئيندي ملهائيندا، اهي به صحيح ڪندا. اڳتي جيڪڏهن اديب، قلمڪار، شاعر انهن دوستن کي سمجهائي ته انهن کي عقل آيو ته ٺيڪ، جي نه آيا الڳ ولائيندا رهيا تڏهن به ٺيڪ ۽ ان بهاني پاڻ پليجي صاحب جي وڌيڪ سيليبريشن ٿيندي پر اسين سمجهون ٿا ته پليجي صاحب جي جينيوئن سيليبريشن اها آهي ته پليجي صاحب جي ڏينهن تي اهو وچن ڪندا رهون ته پليجي صاحب جي پيغام کي سڄي دنيا ۾ کڻي وينداسين. پليجي صاحب گروهي ٽڪرائن جي حق ۾ ڪونه هو. پليجي صاحب پنهنجي فڪري موقف کي ماڻهن تائين پهچائڻ ۽ وڌ ۾ وڌ تنظيم سازي ڪرڻ ۽ وڌ ۾ وڌ ماڻهن تائين پهچڻ جو خواهشمند هو. سالگرهن سان ڪا دلچسپي ڪانه هئس. پليجو صاحب ته شيو جي پاڻيء کي سرڪ ڀري چانهه سمجهي پيو پيئندو هو ۽ چانهه جي ڪپ ۾ شيو وارو برش پيو ملائيندو هو، جڏهن هن جي ڪنسنٽريشن پنهنجي انقلابي ڪمن تي هوندي هئي ۽ ڪڏهن ڪڏهن ته پليجو صاحب ڪوٽ جيڪو سو گاڏي مان يا ڪورٽ مان ٻئي کان وٺي پائي ڪورٽ ۾ وڃي ڪيس هلائيندو هو، ڇاڪاڻ ڪورٽ گهر وسري ويندو هو. پليجي صاحب جي تياري سڄي فائيل تي هوندي هئي ڪيس جي تي، پوء ڪوٽ ٻئي کان وٺي ڪيس وڃي آرزو به عجيب ماڻهو هو، عظيم ماڻهو هو ۽ ان عظيم ماڻهوء جي سالگرهه سڄو سال آهي، 365 ڏينهن آهي، اهو اسين ملهائينداسين. تنهنجي ڪري ڪو به ڪنفيوزن ڪونهي. جن دوستن ملهائي آهي اهي به اسان جا ڀائر آهن، اهي به اسان جا دوست آهن ۽ انهن مان به انهن جي بدنيتي نه چئجي، انهن مان ٻن ٽن ماڻهن جي بدنيتي ٿي سگهي ٿي. ٻه ٽي ماڻهو هوندا آهن جيڪي بدنيت هوندا آهن. پويان جو ڪاروان هوندو آهي نه، اهو نيڪ نيت هوندو آهي، اهو سمجهندو آهي ته سچي پچي هي صحيح آهن. اهي ٻه ٽي ماڻهو مس گائيڊ سڀني کي ڪندا آهن، پويان ماڻهو سمجهندا آهن ته هي صحيح آهن، جي اهي صحيح نه هوندا آهن، پر ان ۾ پويان جيڪي ٻيا انهن سان گڏيل هوندا آهن، ڏسو نه ڪيترا ماڻهو آهن جن کي ٻڌايو ويو ته هي غلط آهي غلط آهي، هاڻي اهي سڀ هيڏانهن پيا اچن، توهان ڏسو هڪڙي قطارون لڳيون پيون آهن، سڄي سنڌ مان هزارين ماڻهو پاڻ ڏانهن اچن پيا، ڇو پهرين انهن کي هڪڙي ڳالهه ٻڌائي وئي، پوء انهن کي ڳالهه سمجهه ۾ آئي، وقت گذرڻ سان گڏ سچ پڌرو ٿيندو ويندو، سچ نروار ٿيندو ويندو. ۽ سچ پنهنجا پر پکيڙي هن ٽاريء کان هن ٽاريء تي اڏامي، پوء دور ستارن تي اڀري ٿو اڏري دنيا ساريء تي. سو ائين سچ ويندو ۽ سچ ضرور فاتح ٿيندو. مهرباني.